رجع جوان خروج ما قاطعنا وقت مركزه قبل دي ده نيجي رفته وبعد كده راجع ونسا كواسن ميلو مركروه وهو مركرتا ميلو بوه مركرتا نيجي رفته أي مركو حلي قبل أي مركز عقبة كويس تير دباته يقدر حما وبعد كده حيجين نيجي إسكده كواد نشي عدد كتعش آني ترين هو يده ونقرن نقيمة هلاطي وبعد كده حلو كلوين وبعد كده حوس مري أنا يا ما أنت فاض ما هان وأنا صامري نلاش وأنا صامري لبأو بذا بن هايستا فريتان كا يكلي تجست عن كلا تجني عروتي إذا أبوهن نوح عرقلا ضو يلات مي مشرتو وح كون نقضي هوية عرق بان كون نقضي هوية كرتب بدن بان كون نقضي أنا رجعي جا ما شقيان أنا وأنا لا يسوى أي شقيان يده ويجي مسؤولي مسؤولي دي بقاعدة مسؤولي دني سجاني مركب أوبت كيس أصلا كم النقطة يا أنت هو بتكوي ما أنا يعني سقيه هذا قولا والشيء وحنا يدوق كشقين كرنا مشرتو قبل وحنا كو كرسين كرنا وبتكيدا مشرتو قبل بقى شقين كرويدي إننا قبل رجع كحرف بدنا واحد ترى رج عادي استيالة أو دوما كان مركز تقفل قاعدية قبل يسوق قبل قفل قاعدين يا اندلا يا بهدلا يا حتى سوق أو دلتش هو قاعد بهدلا كاسو كلام مركز كاس تقولني ما أنا أركا والله قبل أسوق قبل تقولنا قبل دنيك عاوز سمرتا قال هذا مطها إني قبلي نينكي كان شيء قطع دباته لنسي شوكته ونسي رلش هرتسو خلاص ما هتي نينك هو كل دباتي هو بتكاجنها إيجن سجنها إيجن وح كل يد كفكرت عن نفط هذا النقطة قبل إنه هذه النفط إذا تعلقته وبسط راح حط تعل نقطة والله هو مربي جارس مركي قبل دو كريركا صوب بربرو قور كلا بعد انتي اللي قبل قبل دو بتبعد كراب الله أما بقياسان تعرفه marku guri yar yar ka soo burbureen gurigaaga labaad kulli aniga faadmahaan waxaan aaminsanahay inaanu dheel dheel kaaga burbureynin een sababtoo ah de waxad garanaysa carqaladaha badan een waxa heeday ay kula soo kulmay waa mid kale ee too walaal een markii gabadha la furo ay u wad haysatay guri kala sameysato een waxa heeday waxa kulli dibaatooyin badan bid ay dumar ka qaar la kulmaan een waxaan kala kulmo ninka ay guursadeen een ubadka yar yar ama dibaatooyin dhex kaga yimaado een marka een taas waxaan oranayaa hooyadu marka ay guri ay sameysato iyadoo ubad wadata guri kala sameysato maadaama carqaladooyin badan iyo dibaatooyin badan ay la kulmayso haddana waxay garanaysaa dibaatadii ay soo martay waxay noqonaysaa hooyo samir badan oo u samraysa ubadkeedan iyo kuwa ay dhali doontaba maxaa dumarka lagu iyaga lagu cadaadiyaa inay samraan waxa kale lagu cadaadiyaa bulshada inagu ka soo jeedno dhalinyasha ugu badan dumarka saaraan inta soo tumararka qaar boqorada ka dhigan dumarka waxa markii mar uu la oranayaa dumarka dhalinyaha waa markaa inanta tahay hadii ay gabadhu guri iyo reeriyo ubad ay yeelato mana markaa boqorad si qof kale boqoradiisii noqonayeen inaga markeenu eegno Soomaali ahaan gabadhu markay inan tahay inay ubad haysanin ay yani aanay guur ba soomaanay inantay gurigooda joogto waa boqorad laakiin markay ubad ay dhasho ay uqda ahaan xataa dumarkeenu iyaga isku abuuraba uqda waxay isku abuuraan waxay heeday waxa lagu oranaysaayo kale haddaan dubadkan haysan lahayn waa lagu jeclaan lahaa hadii waxyaabaha qaar bay isku abuuraan wallahi waan arkay hablo badan oo dhaqamada isticmaala ubadkan baa iga reebay haddeen aan ubadkan haysan lahayn halkaasan heegsan lahaa noloshaasan gaari lahaa hadiyada ugu qaalisan ee uu Ilaahay ina siiyayna ubadka wax ka muhiimsan anumaba garanayaba marka ma duurka iyaga isliidey mise dadkii maxaa aad loo saaray ninkii iyadoo isliideysay bulshada u yimaan baa dumarkeenu iyaga badankii isliideba waxaynu uga kicilaanahay ee dumarka badanka markasta ka ilmeysiinaya waa gabadh iyadoo isliida iyadoo haa iyadoo marka aanu waxaan oran lahaa in haweenka waxaan oran lahaa idinku bal kor isku soo qaado oo dub iskuugu noqdo oo karti baa idinku dhex jirtay iyo wax aan dadka kale ku jirin baa idinku jiray bal idinku kor isku soo qaada ayaan oran lahaa weliba waxaan si gaar ah ula hadlayaa hooyooyinka carruurta ha istahaniyad jabina baan oran lahaa warday
فاطمة ويا جسبيرين صيدو دمارك تي حالة داو سامرت محل هذا لكن ميدون بنانو كدر سنة شيء كان أتكلم واجد سي أحسمرك يعني قبل دس قرعة دي دبعت كشرت سامرتو أنا إلى أي بارون شعلة متى غير سنين قبل دس سامرتو هذا مرة بار نينك قبل دي نينك مسؤولة لكن أنا قبل ولا ليه سنة قبل دو يعني يوصل سامرتو حالة هذا iskada ninka u bad keda xataa inuu samirta ma inagana caqabadeena haysto waxa weey gabadhu xoran sa ku aan haya maaragtay waliba dumar ku kuma roorsadaan rag go'an karo goma qaataan hoogta markaas ay gabadhiyadu ninka u bad keda raaran ku san meel mar karwa waa mar karta meel walba way mar karta ninka rafta ay marka waxa leey gabadhay marka caqabad ku haysto iyo dhibaato iyo darxumo u bad kaaga hayeegin ninka iskada ay ku wad dhashay ee cid aad ka jecshay aanay jirin hooyada weyn garan qiimaha leedahay ubadkeedu wax walba kala weyn ubadkaaga hawsamre gabadhi marka aflagaada qabto waayo ubad waxaan u samrahay gabadhi marka aflagaada qabto ay dilis qabto ay darxumo qabtay gaajo qabto afartaashay marka qabto ubadku u samrayso ubadku u samrayso laga ninkeedii oo iyada masuulka ah naxariis kama helayso marka koobaad oo wanaag kama helayso waxa jira rag qaar dumar kooga ma aaminsan tiidan anigu walaal waan arkay dumar rag qaar aan gabadhiisa u quuri karin magaceeda soo wardal kuma dhaadan kar warday anina oran karin ba jiraday oo naaya u isticmaalaya dan nagmadaadu uu muujin sanaya la jirkeeda laakiin magaceeda inaad ugu yeedha xataa waa sharafte gabadhaadii inta waa loo doogi laakiin naaya gabadhaada markaa ugu yeedhaysi ixtiraam daraalka umun waxay ugu yeedhay damagceeda lagu yeedhay hadaan wax kale ka wanaagsan oran karin wallaah warday marka wax la yaanu dumarka ha dulqaadan horta sheeka arimahan ah dulqaadkiisa marka meesha ha laga saaro waa in naftaada ba ku dhimanaysa mid kale ubadkaaga markaa eegayso adoo inaad caruurta iskaba soo qaad adoo inaad baby tag wallaah marka adoo naftaada jeceshaa naftaada jeclaato marka koobad waxaad naftaada in xariisad ka weydad wanaag ka weydad ixtiraam ka weydad kalgacal ka weydad ninkii taamarka awood horta anigu taaman dulqaateen taamarka dumarkeen u dulqaateen ayaa hadana gaajidu imanaysa oo darxumad imanaysa oo cayid imanaysa dilista imanaysa ma jirtaa gabadh intaaba inta qabtaan dirin la dilayo oranaysa kuwaas ma aragtay ayaana meel alaaliye meel u aan uga tagaan ninka aan jir haddii hooyo leedahay wad family dhisan leedahay wallahi nimcad ku jirtaa gurigiina tag hadii aanad lahaynna oo ilaahay kaa oofsadeyna gabadhay meel iska soo saar strong noqo ha laakiin laba jeer baad istilisaa wallahi qalbiyan baad u dhimanaysaa jidhaan baad u dhimanaysaa naftaadii oo dhan baad lus karaynaysaa xataa mararka qaar waxaa dhacda baa la yaamaba maxaa tahay dumarka qaar laga arkaa iyagoo caruur dhalay weynaaday kadib oranaya ee uun guursan laa nolol baan sameyna laakiin yani ubadkan baan meel uga tigi way kuwa laftirkooda maana naftooda dulmi ka gelin inta waxaan kuu sheegay warday baad garanaysaa gabadha ninkeedii intuu ilaahay koobsaday uu ninkeeda dhintay ee ubadkeeda inay korsato rag oo dhan u nacday taas waa okay agoon kornisa taa waan ku taageersanay in ubadkeeda eegto laakiin gabadha dor xumo iyo silicnin intay ku haysay oran isku marmarsiyoonaysa laba haysataaba waaba laba ama saddex waxa oranaysa kuwan ma aragtay ayaa meel aan uga dhaqaaqayna jirin mid kalena caloosha ku qaadsa kiinu soo kordhaya saddex afar shan lix baa lagu dhalayaa dhibaato markaasaa la odhanaya raggii baana dhibaateeyey raggii baan waxaan ku qabnaa raggii baa san kale ku qabnaa ninkii dee wuxuu arkay inaad waxaan wax caadiya isaga la taybada soo waxaa jira mar ayna horta rag waxba ka sheegi karinba markood adigu wixii ku faraxsantahay in lagugu sameeya raalli ka tahay ma jirto sabab alaaliya sabab aad ninkii u dhalaacayn karto waxaa jirta gabadh ku imanaysa koonsa ninkayga dhibkaasan ku qaba oo kaa kalan ku qaba oo waxa ay waxay u sheegay wadawada dhibka ligada inta ay ka cabanayso kama soo hoos qaaday kama soo qaaday ma been sheegin ba xataa haduu bareeray u sheegto aanu kaba soo hoos qaadahayn hadaanu kaba soo hoos qaadahayn qalad ma tahay inay gabadhii ninkii kana sheegato dhibaato lana si joogto una sii dhalasho horta soo qalad ma hatee ninku uu ku dhibaateeyey ubadkaagana ha eegin isagana ha eegin waxa kaliya ka fikirtaa naftaada ha noqoto gabadhuna hadday nafteeda jeclaato oo bisad raaxad jecel noqoto wallahi hormar bay gaarisaa laakiin carruurta maana dayacayn carruurtaada waxaanu dayacnayn haddii aabahood uu qof fiican noqdo kugu biiliyana hayso fiicanyso maya waxaa jira rag fiicnaanta kale wax weeye nin waxaa jira furniinku waa laba mar ninkan dhibaato iyo gaajad uga tegasa kaa waxba ka sugumaysidba ilaahow yaa warqadaada kaasiyunbas leedahay midna waxa weeye isfahan waa iyo khilaaf
أما ما رقتي سو قبلي ها دوت كيس فهم هين تتو مصير بحطها أكو كلا تغامبا واحد لقيا بينه عروتي سابيري يا ونكاسي وصي شرف له هايستو أوكي وفرد جذها هاي سعر تاعه واحد نقطين كان بخيل كايد جوري يسمى الكهرباء كدول مناد هو بتكاجك هايسو هايسو وهالجن يجا وشقة لكن كلمة دا آه قبل دا سعرته ده وصمر سايو بتكاجه وصمر والله دبي نقول كنسة وأنا نقول رجلنا يو وحضرك ساعة قبل با قبل بعد بقفته ولا أرك أنا متى عدوني ما نارك والله قبل نطلق مسيان إما كذا نقول هذا لين قبل دبعته قفتان أرك إن نكو كحية هي كم سيدي رجلين سمرتو سواء أنا نقول سيدي رجلين بشرتو يد بقول سيدي ما نسوا لكن حنا أرك هنا قبل نقول لي وصمر وقت كاجن هذا نية دبنا يد بعد بقول شيء هذا ورد عليه كوتمي حتى لسه ينسى سمعت حيران يعني ولا الكون ما رقت عرضت بيدهب أفرد عدبة هاي سطح أفرتن هذا عادي لهي هي جرسي مركي كفالة قاتاني لكن إمكا ما هذا هنا نيجو ووزود اللوبان مالو فريان لا يقدر حمايان ووين وبلن بلن ما هذا وين يجو قروح بدنا كليجي هاي استاده إسكير نكمل كليجي كرساد وشقة صو بنان كامر تدري مران حفرة هيكو شقة استان هان ماني شركة ولا لا يقدر تيجي صو هو يدو ووو دمر قردم بع وشيء وحاني أدوك كشقين كرنا مشرتو قبل وحاني كوكرسين كرنا وبتكيدا مشرتو قبل بشقين كروي ذي إننا قبل رجع كحرفة بدنا رجع حرفة أمرك الله أجو إننا قبل كحرفة بدنا وكعد كيس بدنا قبل وحلاقيها بقى إن اللي بيو تمن ساعة عدس تحت تمن ساعة عدس شقين كرتو لكن إنكو تمن ساعة عدس درقي رفاه ذي هو بكشقيا كوري ووحن كوري ولبا هيفتام بكشقي جورجي سو حلقة أمريكي ما دو من ثمان ساعات سو شقي وكل عرامان ترى من شقيين يجي لكن هذا هواش يدو جورجي قبل سكب بدمه تدي بده إما كذا هواش نجوريه أكو قبلنا توا هوا لذاك ينو لك قبل دو شقين كرتا قبل دونا هدي جورجي ده وكبر برو وبت كذا يدو كل جد كنا قطه وشقي سن كرسا فاضم هذا الكاسن بيركم حاتك الله والله تسلمي هذا الكذا الحمد لله أنت أسوأ سمر كريين وأنا أسوأ سمر وبعد كي قدرت تسلم شيء سو أنت ساو إيجو أنا دبعتوين بدن يعرق لذا بدن هاي ستين بين أورينج شري ولي من ميت بعدين هاي ستين مركع عن أورينج شري سقدرتي ها لكن سمر كي دبعتو وحنو قاعدين أنا سمركو حدد هل كانوا أذقون دبعتي سنت لكن نك عالمان تودن عرورتي قدرتي وجو سمر يا أو يسوق إيه قانا وتقن قرقة ودح شوكتها مرك وحن عاد كلمة السمر وحن قبلها وحن كدار بيد وحن كد وحن أورا لها كدار بيد قبلها لبعض على عرورة عم مر مر بها هذا عم لبها هذا أوبت كاجع حد مرك اللي هذا أوبت كاجع نص سمريان إيجي يا حد هذا أوبت كاجع إيجي سيد أودنين سيد تعك بها عدوك مالس كان معنى تعس عدوك عدوك نتاجي سيد أوبت كاجع لكن حد كده يدي سامر كوه على الأبوية هي قصص كوه صعبة ولا تسامر كوه شيء تعالية لكن سلبا وحد أسامر كرتها قف دنت هذا قف كل جرانا حتى إن الأسم رئيسي أجي مكوا كلا عنك عقب ما بشق عيستو وحبا ما عيستو جوري جيب أشوك تام حس وحصاه هلا أيد وضعنا يسان لكن مركو بناء كأو بحه وح أرانا يا وحنا استمع شاء الله قبل إيه سامر تاي عيان هايستاو إيه سامر تاي قبل ديدو لكن نن عاد أسم رئيسي حدود دونت عاد قديسي أنا ذحب عناينين سجع عاد سجع أفريل عتك ساعة عاد سجع يقبض كيس عاد أسم رئيسي لكن ماكو بناء كعوبها حتى عادي أخذ فرعي عيات شراسة ما أجي إن تقولي جيت وقت دبعت سنة تبي أنكو أجي إنه ماكو تعرف ما تعرف على رأي هذا أسم مركز وحنا نقول دو مركز كلها تعلن لها هاو هسمرنا هاو سمرنا قبل يعني أقول سمرين ننحن عرض دوي كلا رجوا ناس مو كلا لكن إن كلا قاعدنا صمير كم واحد لذا دقالها هو صمرنا مصد مرو أف ما ضي اللي بعطى ذكر الدين كي ما نسى محي هذا إله وقفه الرحيم نن هاي استو أذقوا معنا ونن تعشرك وقبوا هاي استو أيو أيو واي كلا
نن فقيرة أيد سكورسن كرتانو إلى هبا إذن سين كرا ها تاس لكن سأفهم إن هذي إن أفهم واحد ترى رك عادي استيالة أو دو مركز مركز تقفل قاعدية قبل دي سوق قبل قفل قاعدين يا إن دلية بهدلة يا حتى سقوا دلة شو كان بهدلة كاسو كلام مركز تقولني ما أنا أركا والله قبل أسوق قبل تقولنا قبل دني كاوس مرتع مركز قيس بربر كودع يعني قبل دني أنت إلك بعفسك قدام مستقبل قدام والله وردة إنك هروس هالشغل نور وربنا بكوابرتا مش هذا نسي عفسي جلسة نفتي إذا عفسي بدن بكوابرتا يو مركز أوبد هاي ستة ولي بقى ويكد وانت هاي مرك كاني وبد كايسن باي حصل انا ساني كد قرسن دون تار مو بد كاغا نعا ار مكي هراك لكو نقضا ار مو سيدا نقضا سوالة بدن بنفتي دو يدينس لكن هدي اي قولو حكي قبد بعد كرتا دي لاهي تلا سارت ويدي قرقي اذا بطو تستادي اذا لغتو الى مستقبل كي قدن بي وناج ووحا انكي هراك كفتاي سي اي ترى هذا قبدا سيمو قول در هيسانس ويهي سلمي انت بدرن الى ما تبرمج كان حركه قال لي اني كرهت قولي بينو قد مر كحو قصارين وحيا بعض مر كعقبه اكو وحيا بعض مر كليديه مياني جيرين انت بدن وا بي دحدايه رغ بقرا او يغ دمر كي خمادان اما بدو مر يغ دب بدن او رغ نفته انت او كينان نينكي بدلمنا نقنيو ها ها وي جيرتا تايدا كور وي جيرتايو ان هرت ملا وحينو هادلينو مانتا انت بدن لكن هناك عدالة هناك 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 لكن هناك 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 I am a man who is a man. إن جورجيدو كليه كوكبناط يوبت كذا ين كذا ما أنت يسق وحبك ويدو هاش قيسته إنه وحبرته واسح إنه يوم كسي شقيسته واسح وإنه لش يدي نفتي دي قيس كذا وما رك وما رك ده بس يجو ده شو قدش قيسته أقول حك ده بس هرت بالشدة إنه كل شركو عشاي برداي صار مالها إحنا مسنا هنيك جبدي سو أنت كسوة كعضو أما بقول أنت لقصة وضع بحو أي جوارد شقيسته وحنا مسنا هنيكاس قف لي تلا جامسي رجع نمديسا دني مديسا وناجي صحلاه نين ما نوش قتيج وأنا سلطان وأنا مسنا هيو مر هدي نين رجو بقولين تكاس واقع كل شقتيجيو صوب الله على إيه صوب بعد رجو صار حك شو يجوا بشقو ما بتعلبا وبد ما أنتي لهي كسيان وبد كعس أنت كلنا يسقي هذا جي النفط هذا يجرجع كوكابنا واتكوي ذي أجوز بدل قف كسمع ميدون بنانو كسور شيء ذا ميدا صوا نلاش هذا هكو هذا حلم بقول كي بقول وح ولا بدي أكره لكن مركي نتي شقي سنة شقي هذا تقول في رسالة بقول كي بقول نلاش ليس سيء كتير سنة كتير سنة ما قوى صح كلا تقبل يمد قف كويسكو بدلي ولا سفهم وعي ولا بدل بدل بركس ها أجلس بدل مو يمد هسي إيه جندي قف كم معلم بس سكوت معدن صدق حوا سكوت كن كلامي مكانات كلا تكتين وريدي نلاش هذه وضع وإما كشقي سنة كوكو بنانت لكن إن دبتو صعب. أديك سلمهام بنا وقرين ميا. أنا جاي جها بري جاي جن كله وانو قل دناك إقدت كسكو الفكر معها. أنا ري جاي جا ما شقيين أنا وان لا. يسوى أي شقيين يده. ويجي مسؤولي دي مسؤولي دي بقاعدة دي مسؤولي دي نسقانة. مركا أوبت كيس أصلا كم النقطة يا. هن توي بتكو يمان أنا يسقيه. أديك أبو را. ويجي كسر نقطة سياسة يركاس. لا دباتين دمر كي يعني محاكو كيرينيو. أنا أقول لك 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 أنا
تبرك قارو حشرس كم ضيعينا أو ها إسكم يرسنا يو إسك شركة تجيو ما لهم بكعبت صافر سنة يو أفرت قري إسك صور كذا عمرت ها إن تبرو حشري يقول قبل سوشيال ميديا كتر yes أو بر تايو قنن كوجي لقرنا يو هبل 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 لقرنا يو هذا دون ترى محل هذا أنا ما بديت كم هي سوشيال ميديا لايف بيسو كرسة هل كاسي نينك مارك نشرفتي سما هذا نينو نينك ود بترسنا السوق كتر ورداي حبغ له الضوء تاجني وحدونا يا قبر شرف لين القرص هذا يصير يودي بشرح حبغ تعبيه ما خلاص هو قسمت يا دونا قبر شرف لين القرص سيدنا كان قوة قوية تمايا يا قرط مركو كوب النفط عادي هنا شرفت عادي لعشته عادي كهو تحيونات مر لبعض كان وقف كان نرش وذا وذاكتين عادي قوي متش على النين بلا شرف لين القرصته والله هذا هبل كاسي وحاسو سمايا هبل كاسي وسرخان هلك حبكت كعب هبل كاسي هلك إنه دراجستك ويمج على ده ما فل بنفتح هذا الجزء مثله مركز أبوه أوف ودون يسوي ندنو ناكسن أما قف ناكسن نلاش اللمي ده وده ما حد قفكم في الحدث وقت الويدي كأن مر والله النقضة وقف قبل جرجة تشوكته ومهم إلهي برهن تشعل ده رجعكم تاجنا كرني مرك هذا بروح حشرة سوشيال ميديا رجعوا يبتكوا معركت كاسنا والله قيبو كي هيو سوشيال ميديا أنا أعرف لكن حتى قبرك ما بدنا فرنك دمرك فرنك ويك بقدام بقين وسبب تنشروا ذا كان توما درج رجوا حدا هذا هذا حتى ويكو دارتان محل هاي فرن هذا هو حال سمي وعي معركت مرجع دينين حتى ما بدنا أنا ده إن فرنك لغو كفتم أو معركتين ولا ما بدنا إن و ممنوع إن نينكو فرنك كو كفتم قبر يبقى شروط لك قدر يهدا ذو حال سمي سو من كفرية تا تاسي دماء هاد دليل أي مالك لك هالستاني وعبسة الدمر كفرنين كبقنا يعني أي رجوع هذا أي رجوع هنشوي that's why loss هم يا إن معركة اللوجو هنشبو أما بالله يرحمه أما مكو كفتمانو يرحمه هذا نديو حالة سمين ويا حلا هاي كفران هذا ضدو هبلا يحصل مسوى دي كفران تحي مركا عبسة الدمر كوكا قبان ما دابا بالدمر كعبسة كقبان كم ديرنا يعني نفرنين كو معركة كودعه إن هذا كودعه أنا وحير وأنا بني ولا جاب ذي من رأيي. ما يرجع دواعي. ماي. إن هالتو حن هل كان حن تلو جسوا شيء ذي إن هواين كا أما هو يوين كا. بربر قيس كودعي. إن أنا جمعت فاد ما هن ده وان صامري نلاش وان صامري لبق وبدا بن هايستا فريتان كا إن يكلي تجست عن كلا تجني إن عروتي ده أبوه نوح عرقلا ضو يغلط ميمشرتو. أنا وحنا كنا قضي هوية عرق بان كنا قضي هوية كرتيب بدن بان كنا قضي هوية كل جد أوبت كده كرستها أنت كنا قضي أيام ها أيام كنا قضي المركع واحد شراء ده هبلا واحد شراء سليبة أو نلش هذا الشراء هذا كمك كرتيب هل كان محي هذا أوبت كاجي كله كرنيا وحيابها عندك محي هذا يدي أي دي شكو كنا أوكي لكن سي الحمد لله وحن هل كان سجع على أن وجمع النقية وحويان هو يدي معان ومركز تجرب كيعة إن أبد كي إلى كرسي إلى هي سيد اللي أنت إن عن هير كمان أنت عاجن هي أنا سو جالين ومركز تيجو ترى هذا إن حي هذي هاي سليمين هراء الصعاء إن حد ما أنت حتى أنا كفاض معهن أبد كي يجتعل إن أنا كأبد كي يجتعش هاي إن حي هذي مركز وحنو وحن ليه هاي إن قبل ما كأيينك على تجاعن وحبا يعني سليمين يعني محي هذا نلاش شيء هراء ونهاوسي وضعته أنا وحابن نلاش شيء ذي هراء يا معنتها وحابن أركابا نلاش شيء هو نعكس ندين المعنتها ها أن وددي ذي قاعدي إن النقد هو يا عذك هو يا كرتيب بدن هو يا ذو سقف لان لبعتوينك يا لبعتوينك يا عرقلا ذا هو أنا سامينين ما كأنا وهاك صحابا منو مهالنقيابا ولكن هذا هو المكان الذي يجعل هذا المكان
ولكن يقولون ان يكون هناك اشخاص يقولون ان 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 هناك اشخاص أني مالا بدن استرس كل غلط دمرك رجوي مارك سنين أنتو قبر كلا تجين إن هل كان تو سفر استا مارك تي أسو قصة تاريخين أما حتى كوح مارك قارو حاس ده قوي سكن إسلامي ده بربري محور تسامين تقبر دون قوي عشان إني قبر دون مرغول بيدو نقوش هاي وقول جن دس نشي سأيدو مرغول بدور بدي سو حكو صبابع أما با إنك أرك كرنا نيكو كما نقطع عقبات كل قادنا بربرين نلشيسة وسي وطها وحبا كما قلدنا عدان شاقديسة وحبرشاديسة نلشيسة ودامي إسه ووسيس عانسة لكن قبل دو مركاسي نلال كستا برطاكا غارس مركا واحد وقاتان إن قويسكان دل ماركتين إن كان الدنيو بوچري قبل دانا الدنيو بوچرتو وبلو ذكرون إلا ودن قفتان كاد حيسا يسكو قرسدين مركارا لكن أدو نقضو دين أحكيليا وقبل دون كيليون إيقور غاكا فكرتو نلاش هاسي مركا هراني فايدة بالحين qaar wax jira xataa iyagu aan la guursan bade amaba furniin buu sameeyeen iska uma oran karno furniinku ba dumarka balwadaha yeeshaan ama meel xun mara furniinku kari uma soo noqdo dad waxa jira aqli ahaan iyo aqoon ahaan iyo meelo badan oo kali tan koos kareen karto dumar waxa jira caqabado kale nolosha meelo kale kaga yimid ama tacadiyo kale ku yimid ay u sababaan marka inaasan ku soo koobay laakiin waxaan oran lahaa hal talo soo jeedin lahayo een warday ragu waxaan ku noqonaa hadii aad xaas leedahay oo isku dhacdaan een adigii xaaskaaga fadlan waqti qaado oo ka fikir isna weydii hadaa san sameeyso waxa ku xigi doona een waan rumaysanahay horta qadarta rabiyada inaan la celin karin qoraal laakiin waxa jira marar badan oo si kafirsasho la'aana ah ragu u furan qoysaskooga afar qodob baan anigu oran lahaa rag maanta u sheegay loona lahaa afarta qodob horta isweydiya een ma sameeyse wax kasto awoodaada ah وتكوبت بعدين كرتو قيسك وتلعب هذا كوبات ها إسويدي ما سميسي تلعب كستو أود هذا وقيس كأغني نلا شادن وبت كأغني قبل هذا نتكوبت بعدين كرتين نتقيسه إيمان كأجو مكحوق بدين هي حنا قاعة هدي إيمان كأجو وكحوق بدين هي حنا قاعة قيس كاسمو بربرايا لكن هدي إيمان كأجو ضعيف هي وحنا قاعة ما ركتي وحنا قاعة أود بتو قيس كاسمو بربرايا deela hayba aya soo dajiyay qorshaha midowga qoyska waxaana inagu dhaxabuureen xariis iyo gacaltooyo iyo wax ma aragtay kalgacal ha marka waxaan oran lahaa furniinku waxa weydiisan su'aasha saddexaad oo ah furniinku ma yahay xalka ugu fiican maxaa laakiin sida xal ay ku jirad inuu in furniin dhacade maxaa laga faa'iideya afar caruurtaada maxaa ma wax bar doontaa sida maaragtay furniinku yahay maxaa u dambeyn doona noloshooda mana jirto warday xaalad si naba uga badbaadaan caruurtu marka furniinku dhaco ama furniin iimaado waana qasab sida ugu lug yeesho caruurta sida cunadoodo kale hooyagooda amaankooda caafimaadkooda iyo daryeelkooda guudba waa lagama maarmaan in labada waalid markaa is furan horta ka wada tashadaan furniinkuna ilma aan u saameyn ilmaha yar aan u saameyn furniin aanu ilmo yar saameyn ma jirto waxaan ku sheegay warday waxa jira caruur aabahood saayid u jecel oo aan ka maarmi karin hooyadood iyo aabahood jeclaaba way kala tageen hooyadood iyo aabahood ilmahani markuu noloshii farxaddii qoyskii midowga midowsnaayay hooyadood iyo aabahood ku wada haysteen markii waayaan waxay ku noqonaysaa dhibaato aad u weyn ilmi aabihii buu deeyay waxa laga yaabaa inuu gaadhigu arkaba aabihii dhahdo halkuu aabihii mari jiray inuu fadhiisto ooyo ninku arka bay dhahdo aaboy codkan inuu maqlo bay dhahdo aaboy cunadoodii inay wax ka qaldanaadaan sidii wax u cuni jireen ay u cuni waayaan caafimaad darro in ilmaha yar cunto la'aantii iyo oo hintii badnaydu ooyeyo maaragtay aabahan uu waayey iyo waxaasoo dhami dareenkaasi wuxuu ku keenayaa xanuun buu ku keenayaa markaas si naba horta furniin dhaco caruur uga badbaado ma jiro ilmahaasi kuma bidcuuq dad buu ilmihii ku abuurmayaa
هويدي يا أبي بقطط بوقاضي نلشي سامين بكويا لانس نلشي سدمبي يطول حتى يلما هاي رايم كصومن رهنو سنة كاملة بدل سنة حمك على جرنية ما أنتو أبي وعلمك على جرنية هبين كأبي حلو قصوه يني بجرنية أباي مي بهويدي سؤاله أباي هالكو قبطي قوش أبي بتجيا لكن حنانو هل قضبو مهم دوني نحو هالحوي كبرد ينكو مركي كلا تجان ولبنينو المحاد هاي لابي هو يدي وحي عادسكو قبتين درتيد المحاد هاكو يلابي كور هاي حتى هدان دحبسين هاي كالقعال كي وناقي محبض يتحايل كابا نمو كاهل اتري هكاهلو ها عقبض وين بيكوتي فرنين كنا مترو عيد الله لي عيد وفايد ولي هي وانا فل دبو نقشكو كان طلب القفبة وحونا اكسن معها ما انتو قردو ميا مرهر سفورا يانا لبعتذر لهذا عدو ولا وكان حنا إلى هنا ما تشعله ومدي سنة ما تشعله لكن مرة كقار بحالتين فرنين لعو مرة كقار حل ويتها حل كامر كانوا عرقنون فرنين لعو الله يسفره وبتكاريان ليلابين وبتكار لبض قفيو وسفر سدي أي وذا شو جان أكله هو وذا هاي عمل له وات هاي تابوديال قدام با انت سيل كشو كبا كبين دا برنامج كي دوني دا وين كا او تتبات كني انو كغا هاد ليني قضب كميدا اح قويس بربركا كاسي او اح كراتاكا اما بفرنين كا برامج كو حسي قد اتشير اح اي غلق قيب قادن اي واسلما اح عبد يادن اي سودو كلفا دمس سيد حسن اي برامج كن برامج كي لامي دا دبقو كل مدونو وادو بستي سيد براله اي سودو كله انك او سيتو سيدي كسو تشيدني اي برامج كن مدامي دا دبقو كل مدونو دا مانتين بوحان اتكاك تغينا نبا